میکی وی دیو نا۔ بنڈی تے کھائیاں، کلیاں کلیاں نہیں کھائیاں۔ اے آنے چمٹی وی جانی ہے دلے پر۔ اکلے جیب چمٹنی یا کتھے چمٹنی؟ اے دو ہور ہے نے۔ انہاں دوستاں پہلوں آندیاں، انہاں کی ضرورت ہی کوئی ماکڑیاں نی۔ اے لو، اے کنو تساں۔ مرچاں کتھاں آئیاں، مرچاں؟ مرچاں اس بغیر کھانی نہیں ہونی، سواد ہی نہیں دینی ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اساں خدمت یا پھر حاضر ہیں ایک نئی ویڈیو کے اندر۔ اس ویلے میں آئی چکے ہاں جی روڈ پر۔ تے روڈ کیڑی ہے؟ او ہے سیاکھ روڈ پر۔ اج جیڑی جگہ ہے نا جی، او ہے چینج۔ اج کے جا موجود ہاں جی، اج سچیاں تے سچیاں لوکاں نے گرائیں موجود ہاں۔ سچاں نی گرائیں وچ۔ تساں تکنے سو عوام ہی اگے پیچھے جائی رہی ہے، کچھ عوام او باٹی یا ماکڑیاں شاکڑیاں کھائی رہی ہے۔ تے باقی تساں تکنے سو جی جگہ، اے جی جگہ اتھا بنائی گئی نا، اے بس سٹاپ ہے۔ تے موٹر سائیکل تساں تکنے سو، تے موٹر سائیکل اج منگی ترنی تے آندا آیا۔ اج موٹر سائیکل ہویا وا جی چینج، ساڑا موٹر سائیکل ہوئی گیا سی پنچر، اسی سٹی آیا گھر۔ تے اے جی جگہ ہے نا جی، اے می بڑی پسند آئی۔ اے جی جگہ بنائی گئی نا جی، بالکل روڈاں نے اپر بنائی گئی۔ کیاں بنائی گئی؟ اگر کوئی عوام انتظار کرنی ہے بساں نا یا کسے لفٹاں نا انتظار کرنی ہے، تو اتھا بہی تے انتظار کری سکنی ہے۔ کہ بوہڑ لگی ہوئی سی تے بوہڑ جیڑی ہونی سی نا، او نیچے ہونی سی۔ اگر کوئی عوام انتظار وی کرنی سی، رکشہ گزری جانی سی، سوزوکی گزری جانی سی، بس گزری جانی سی، تے بساں گزری رہنی سی، اس ویلے انہیں پتہ لگنا سی کہ کوئی چیز جیڑی ہے جی، او گزری گئی ہے۔ تے باقی اے نا پچھلے دیہاڑے چ تیار ہوئی ہے، تے ماشاءاللہ بہت ہی خوبصورت تیار ہوئی ہے۔ اتھا ہن اساں بہنے آں، تے بہن ہن کیا ہے، دھپ بڑی ڈاڈھی اتھا لگنی ہے۔ کیونکہ سا چھت جیڑا ہے نا جی، او اچا سائیڈاں میں دیواراں شواراں کوئی نہیں، صرف اپر چھت ہی ہے۔ تے اگر بارش شارش ہوئے نا، تو بارشاں نے موسم وچ کافی بہترین ہے، پر گرمی نے موسم وچ تھوڑا زیادہ لگی جانی ہے گرمی، کیونکہ سورج جیڑا ہے نا جی، او نیچے ہن ٹلی چکیا، تے نیچے ٹلسی ہے، تے سورجا نی جیڑی کرناں ہی آ نا، او جیڑی دھپ ہے نا، او نیچوں گزری جاسی، جا بندہ بیٹھا ہوسی نا، او وی نسسی ہے نیچے بوہڑی نے تھلے۔ باقی جیڑی روڈ اساں استعمال کرنے ہونے آں، زیادہ ایہی روڈ استعمال کرنے ہونے آں۔ سیاکھ جانا ہوئے تاں وی، خادم آباد جانا ہوئے تاں وی، ڈڈیال جانا ہوئے تاں وی، تاں موٹر سائیکل اج ہوئی گیا چینج۔ موٹر سائیکل اج تھوڑی ہوئی گئی ہے بیماری۔ جس ویلے میں سہی تے اٹھیا نا، باہر آیا، تاں کیا لگیا موٹر سائیکل نا ٹائر بیٹھا ہوا، تاں پھر اے موٹر سائیکل منی تنی تاں آندا ہے۔ اے نکے بیٹھے، اے ہن پتہ نہیں کیا کھائی رہے۔ اے انہاں کول جاساں تاں پتہ لگسی کہ کیا کھائی رہے۔ مطلب کوئی دئی رہے کھانے پینے، اج بھکھا میں گھروں آئی ہاں، روٹی وی کوئی نہیں دتی گھروں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک۔ کیا کھائی رہے ہو؟ امب موکڑیاں۔ کیا ناں ہے تساں نا؟ افضل۔ تساں نا؟ عبدالرحمن۔ سلیم خان۔ سلیم خان۔ ماکڑیاں کیڑے علاقے چوں آندیاں نے؟ او پار لگا بوٹا۔ او تو پیپل میں دسنا۔ پیپل نے پچھے۔ پیپل نے پچھے۔ ترے ترے ماکڑیاں آندیاں نے۔ یہ باپل نے۔ کتھے؟ میکی وی دیو نا۔ بنڈی تے کھائیاں، کلیاں کلیاں نہیں کھائیاں۔ اے آنے چمٹی وی جانی ہے دلے پر۔ اکلے جیب چمٹنی یا کتھے چمٹنی؟ اے دو ہور ہے نے۔ انہاں دوستاں پہلوں آندیاں، انہاں کی ضرورت ہی کوئی ماکڑیاں نی۔ اے لو، اے کنو تساں۔ مرچاں کتھاں آئیاں، مرچاں؟ مرچاں اس بغیر کھانی نہیں ہونی، سواد ہی نہیں دینی ہے۔ جگن آیا؟ اے پیکج لینے یا اپنا امب سی ہے؟ ہاں؟ پیکج لینے یا اپنا امب سی؟ سچی بھائی، پیکج لینے کوئی؟ اپنا نہیں سی؟ اپنا نہیں، کھوئی تاندا نے۔ سن گھر لگا سی یا باہر میرے لگا سی؟ ساڑے گھر کوئی لایا نا۔ اے نہ آخنے بہوں بڑا پیکج لایا۔ او جا نکا جانا پیا، اس بہوں بڑا پیکج لایا۔ جے تساں تکی سکنے جی، فل بھریا ہوا۔ او بیکھنے بڑی گیا جانا۔ او تاں ہن لبھنا ہی نہیں۔ می لبھسا نہیں لبھنا۔ کتنے؟ میں بنا چار۔ چار ہے، انہاں چار، دو دو انہاں کول چاہیے۔ آنے دو دو امب کنو تے باؤ چار، دو امباں نا کیڑا چار پینا؟ ہن میں اسے سوچنا پیا۔ اتنا میں ہن خرچہ وی کرساں، بازاروں لون مرچاں وی آنساں۔ اتنا خرچہ کری اساں ماکڑیاں دو دو لبسن، اے پا وی نہیں ہونیاں۔ یہ بڑا بوٹا لاؤ، اتھوں لے او کھونیاں تساں یا ماکو کھون نہیں نہ ہونا۔ کھائی دسو۔ پچھی تے یا پیکج لائی دے۔ او کوئی نہیں، او بھائی ہوراں کول پچھی لے دیساں۔ پچھی تے لائی دے۔ جس اساں لئیاں سو پچھیا سر۔ اساں تے نکے لئیاں، آ بولی نہیں۔ نہیں تو کون، اچھا۔ اے پیپلا نے پچھے لگا جی امب، ہن می نظر آیا۔ میں سمجھا سی ادھر کوئی امب لگا۔ باقی اتھا پچھے جہاز وی اڈری رہے سن۔ او جہاز نہ سمجھا کہ جڑے جہاز دوئے ہونے اڈنے والے۔ پی پی شیتا جڑے اڈنے ہونے۔ اے دوئے جہاز ہے، موسم والے۔ پکڑا شکڑا جائی رہے ہیں۔ اے اساں تک بکریاں نے بچے، اے ہن موکڑیاں شوکڑیاں لوڑی دے، انہاں کی خوشبو آئی ہے کہ موکڑیاں دو۔ اے لوڑنے نے موکڑیاں، اے آنے میکی دو۔ میں تو آنی، میں میکی دو، میں دو سنا۔ روڈا سائیڈ ہوئی جاؤ، نہ تھلے آئی جاؤ۔ آئے بروٹیا ہوئے، متھا ہی نہ لگی جاں کہ کوئی راشد شبیر چ ہی کھڑیا سی۔ اتھے ویڈیو بنانیاں بنانیاں، ایک چیز میری اتھے نظر آئی ہے، تساں تکنے سو پر پیپل ہے، اتھے بوٹے شوٹے ہون، تساں پتہ ہی ہے، اتھے نکے جڑے ہیں نا جو او کافی انجوائے کرنے ہیں۔ تساں کی ایک اور اتھے نکا نظر اچھنا ہوسی ہے، اے وی جھوٹے کھائی رہیا، انجوائے کری رہیا۔ اے ہے کیا جی؟ کیڑا۔ اے ہن اتھے تساں تکو ہے، فل انجوائے کری رہیا۔ تھوڑا زخمی ہوئی گیا ماڑے لئی، کسا موٹر سائیکل نال، کسا گڈی نال لگایا تے تھوڑا زخمی ہوئی گیا، پر انجوائے اس خوب کیتا ہے۔ جھوٹے شوٹے کھائی رہیا، تے کوئی اس جا جھوٹے کھائی رہیا، آسماناں وچ ہی کھائی رہیا۔ اے لو۔ واہ، موجاں ماری گیا۔ تو ہن باقی اساں بہنے آں موٹر سائیکل تے جلنے آں اپنے ٹھکانے تے۔ اس ویلے میں پہنچی آیا زمان چوک نے ایریے وچ۔ زمان چوک نے ایریے پہنچیا، اساں تکنا اس ویلے او پٹھان چوپنا پیا کلفی، تے کلفی او دسنا نہیں چاہنا کہ میں کلفی چوپنا پیا۔ اے اساں تکو لو جی۔ اج خرچہ کیتا خان، پر خرچہ کیتا ہی لوکاں کی دس نا خرچہ کیتا میں۔ اے خان ادھر ہے تو باقی او خان لگے ہوئے دو، او بھی کلفیاں چوپی رہے ہیں، ماشاءاللہ۔ خان نی دکان مال جا پیا ہوئی، ماشاءاللہ۔ دکان صحیح بھری ہوئی ہے، سبزیاں نا وی، اس تو بعد پھلاں نا وی۔ ماحول تاں بنایا، اج ابے پیسے دتے اس کلفی کھانے واسطے۔ ہاں۔ یہ گل ہے نا؟ یہ گل۔ سواد آئی رہیا؟ سواد آئی گیا، کلفی، اے لو۔ کھاؤ نا۔ نہ، نہ، میں نہ کھانا۔ میں کھانا ہی نہ نا، میں بچیاں نے کم کرنا ہی نہ۔ کھائی تو دسو کسا کھائیے، پھر میں کھاساں۔ نہیں یار۔ نہیں، پھر یہ مزہ نہیں نا۔ کس طرح کھاتے ہیں؟ اس طرح صحیح سواد ہے۔ ٹھنڈک پڑتی ہے اندر؟ یہ گل ہے۔ اندر ٹھنڈک پڑتی ہے؟ آج تھوڑا گرمی زیادہ سی۔ اس لیے کلفی کھانے کا دل کیا۔ ہاں۔ یہ کہاں سے ملتی ہے؟ کہاں سے ملتی ہے؟ سامنے۔ اچھا، وہ پار رکشے والا آیا ہے، وہ آج کلفیاں دے رہا ہے۔ جب انہوں نے دیکھا تو ان کا بھی دل کیا کہ ہم بھی کلفی کھائیں اور اپنا اندر ٹھنڈا کریں۔ جب اندر ٹھنڈا ہو جائے نا، مجھے بتانا، مجھے بھی کھلانا، ٹھیک ہے؟ اے ٹھنڈی جگہ بہی نا، ٹھنڈی ٹھنڈی کلفی کھائی رہے اور موسم کی انجوائے کری رہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ اے خان سیانا، اس پہلے مکائی اڑی ہے۔ کیا نام ہے خان نا؟ میں؟ ہاں۔ میں، نام ہے رفیع اللہ ہے۔ کیا؟ رفیع اللہ۔ رفیع اللہ۔ ہاں جی۔ اس کا کیا نام ہے؟ ساجد افغان۔ ساجد افغان۔ یہ کیا کھا رہا ہے؟ یہ کلفی ہے۔ یہ کلفی ہے، اس کو کیا کرتے ہیں؟ یہ کھانا ہے، کیا کرنا ہے؟ کس طرح کھاتے ہیں؟ مجھے بتاؤ نا، میرا بھی دل کرتا ہے آئے۔ تم کھاتے ہیں؟ نہیں، اوپر والا سسٹم آپ نے چاٹ لیا تو یہ بعد میں کھا رہے ہو۔ کیا مطلب؟ یہ اوپر جو اس کا یہ گلابی گلابی چیز لگا ہوا ہے۔ کیا پتہ ہے؟ اس کو کھایا، چاٹا ہے؟ کھایا۔ کھایا ہے؟ چاٹا واٹا۔ وہ آپ کا بھائی ہے پار۔ ہاں، بالکل۔ وہ تو چاٹ کے کھا رہا تھا۔ کیا پتہ ہے؟ اس کو پتہ نہیں ہے۔ اس کی اپنا مرضی ہے۔ اس کا اپنا مرضی ہے، چاٹ کے کھاؤ یا چک لگا کے کھاؤ۔ واہ جی، ماشاءاللہ۔ سر، سنگ سے کہہ جو آئے ہو، پہلی بار تکیا؟ زور دے پہ اردو نہ پئے گا۔ یہ اس کو اردو سمجھ ہاں۔ اردو سمجھ آتی ہے؟ نہیں آتی۔ اردو بھی نہیں آتی۔ نہیں آتی۔ میں نے کہا یہ خان صاحب کو دیکھا نہیں ہے پہلے، اس کو بتاؤ پشتو میں۔ ہاں۔ اور اس کا بال مجھے بہت سوہنا لگا ہے، سٹائل جو بالوں کا ہے۔ یہ افغانی سٹائل ہے بھائی جی، یہ دیکھو اس کا سٹائل۔ افغان سے آیا ہے؟ ہاں، یہ افغان۔ کتنے دن ہوئے ہیں؟ یہ عرصہ 2-3 سال ہو گئے۔ تب بھی اردو نہیں سیکھا اس نے ادھر؟ اس نے اردو نہیں سیکھا۔ کیا وجہ؟ اردو کے ساتھ لگتی نہیں ہے کیا؟ نہیں، لگتے ہیں، لیکن پٹھانوں کے ساتھ لگتے ہیں، پنجابی کے ساتھ نہیں۔ اچھا، پنجابی کے ساتھ بھی کبھی گپ نہیں کیا ہے؟ ہاں، بالکل۔ ٹھیک ہو گیا، صحیح ہے۔ یہ جو سٹائل ہے کرتے کا، یہ بھی افغانی ہے؟ بالکل، یہ بالکل افغانی سٹائل ہے۔ ہاں، یہ دیکھو، لاکٹ بھی پڑا ہوا ہے افغانی۔ صحیح ہو گیا۔ اس نے دھاگا افغانی ڈالا ہوا ہے، آپ نے لاکٹ افغانی ڈالا ہوا ہے۔ تو اس ویلے زمان چوک نے ایریے چ موجود ہاں، موٹر سائیکل لیتا سا، راستے چ آئے ہاں۔ تے دھوڑ اتنی اڈ رہی ہے، اج کل جانے پے ٹرکاں والے سارے اتھوں روڈاں اپروں۔ ایک تے ریٹ ڈاڑنے تے باقی روڈاں وچ دھوڑ ہونی نا، انہاں کافی ڈاڑی ہے۔ تے میں گھروں لائی تے آیا سا کریم، اج لبھی گئی سی مفت والی، جس طرح عثمان اعظم ہی لبھی جانی ہونی ہے، سالہ بعد میکی بھی لبھی سی، میں لائی سی منہ پر۔ ذرا ہن دھوڑ شوڑ پئی گئی سی منہ پر، تے منہ ہوئی گیا سی کافی خراب۔ تے نال او پاپے کھانے پے سن آئس کریماں، تے انہیں تکی نہ تکی نہ، تے ماڑیاں لیلاں اتنیاں ٹٹھیاں نا، تے او وی ذرا منہ ہے سی نا جیڑھا، او وی خراب ہوئی گیا۔ اتھے تکیا تازہ پانی، تے دوروں تے کالا سیاہ دسنا پیا، پر اتھے تکو تے صاف ستھرا دسنا پیا۔ تے نال ہی آہدا پے پے۔ ہن میں اے سوچنا پیا، ہن اتھے منہ ماراں یا اتھے منہ ماراں، کہڑی جگہ منہ ماراں جتھے منہ مار صحیح صاف ستھرا ہوئی جائے۔ میں آخنا اتھے وچ جاں، چمی کماری اچھاں تے باہر اچھاں تے سارے جیڑھے ہے نا جی، گناہ دھون جاسن۔ گناہ تو نہیں دھون کوئی ہے کہ نہ ہے، میں پکا ہی دھون جاں۔ تے میں آخنا اس ٹیپے چ کڈنے آں پانی، تے منہ شونہ دھوئی کنے آں۔ پانی ہے کہ تھوڑا پیپر نال ٹھڈا ہے، تے باقی ادھر پانی پتہ نہیں کیا جایا۔ یہ پانی جیڑھا ہے نا، جیڑھا اساں اتھا اسپیشل ٹینکی بنائی ہے مالا ڈنگرے واسطے، یہ پانی پینے والا نہیں ہے، یہ صرف نہانے والا ہے۔ تے پھر اساں آنے جیڑھے چھانٹے جانے وچ جان دیو نے۔ آہا ہا، میں تے آنا سواد آئی گیا۔ روز بندہ کیسے گھر نہائے، اے پانی ضائع کرے، نال صابن ضائع کرے۔ تے میں تے ہن آخنا نیکسٹ ٹائم میں گھروں کریم وی نہ لائی تے اچھنا، نہ ہی منہ دھوئی تے اچھنا۔ اے کیسے بندہ راہ چ منہ خراب کرے۔ تے منہ خراب کری تے پھر اتھے گھر ہی پانی منہ دھوئی تے اچھا، تے پھر راستے ہی تساں اچھو تے دھوڑ شوڑ پینی ہے، تے او منہ خراب ہونا، پھر منہ دھونا پینا، ڈبل منہ دھونا پینا۔ تے کسے طرح بندہ پانی ضائع کرے، ویسے بھی دنیا پر پانی ختم ہونا پیا۔ تے اتھے ہی اچھا ڈائریکٹ منہ دھویا، تے اپنے جیہڑے ہے نے جی کریم شریم، او وی اتھوں لبھی جانی بازاروں، بس اتھے ایک ڈبی گھنی تے رکھی ہوساں، تے منہ شنہ دھوساں، تے میں سواد آئی جاسی۔ جی ماڑے دوستو، اج نی تساں ویڈیو انجوائے کیتی ہوسی، تساں نی خدمت ہی اس طرح نئی نئی ویڈیو گھنی تے حاضر ہونے ساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔